سڄݨ ہوندیں کلہیپا آ ڳیا ہے، جوانی وچ ٻڈھیپا آ ڳیا ہے۔ میݙا ٻچڑا میݙے منہ سامݨے تھئے، میݙی محنت تے لیپا آ ڳیا ہے۔ ٻسی لڳدی ہے اڄ گھر دی حویلی، جو امڑی توں انجیپا آ ڳیا ہے۔ نشائی ہم سفر تے زندگی دا، میکوں پرنیے رنڈیپا آ ڳیا ہے۔ تیݙی ہݨ دوستیں تے تک نئیں پوندی، تیݙے اندر وݙیپا آ ڳیا ہے۔ سڄݨ رس ویندا ہے آنیو بہانیو، طبیعت وچ تکھیپا آ ڳیا ہے۔ ملوں یا نہ ملوں ول شاید ارشد، حیاتی وچ کھٹیپا آ ڳیا ہے۔ وار سینے تے توڑے کاری کھڑن، وت وی ظالم دے او انکاری کھڑن۔ اپݨے سوجھل دا خیالہ آپ کر، ٻاہر دے کجھ لوک سجھ ماری کھڑن۔ توں انہیں دے کرب کوں محسوس کر، جیت کے جیرھے تیکوں ہاری کھڑن۔ وصل دی گھن کے تمنا اڄ تئیں، رخ تے ہنج دے قافلے جاری کھڑن۔ وت غریبیں دی کمت لٹی ویسی، راستے تے لوک سرکاری کھڑن۔ اڄ تئیں ارشد سمجھ نئیں آ سڳی، یار ہن تاں مول کیوں ماری کھڑن۔